چیک کرو، پہلے دریا ہئی سارا، ہݨ لہہ ڳئے۔ کتنا پاݨی ہے اوپر، اے ایندے نال لڳ ڳئے پاݨی۔ چیک کرو یار، ایں جگہ تے سارا پاݨی پاݨی ہے، ایں جگہ تے سارا پاݨی ہے۔ ہݨ ݙیکھو سارا لہہ ڳئے۔ اے الماڑی اڄ استاد ہوراں ایندے پلے لیسن سارے۔ ایں الماڑی دے اوپر اے سارے تے اور اے مین گیٹ ہے اور کوٹھی دا سامݨے جیڑھا انٹر تھیو تے اے سامݨے اور بیڈ ہی تیار تھیا کھڑے، اے والا سامݨے بیڈ تیار تھیا کھڑے اور تے السلام علیکم۔ جیویں کہ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان تے میرا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی ولاگ۔ تے ویور، اڄ دا نواں ولاگ کرینے آپاں سٹارٹ۔ تے جنہاں جنہاں بھراواں حالی یوٹیوب چینل کوں سبسکرائب کائنی مارا، جلدی جلدی مرے سبسکرائب، تاکہ نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک منٹاں وچ پہنچ جاوے۔ تے ویور، اڄ کتی ݙینہاں بعد ولاگ سٹارٹ کیتی کھڑے، انشاءاللہ تہاݙی دعا دے صدقے ہݨ ڈیلی ولاگ بݨسن انشاءاللہ۔ تے ہیں ٹائم میں موجود ہاں اپݨے جانوراں دے وچ، تہاکوں ݙکھینے جانور۔ ݙیکھو، ون، ٹو، تھری، گو۔ چیک کریو، سامݨے میرے جانور سارے کھڑن تے اے ݙو منجھیں ہن، ڳئیں ہن۔ تے اور ہیں ٹائم انہاں کوں گھاہ شاہ کائنی سٹا، ابو گھاہ سٹیندا پئے تے میں ویندا پیاں گھاہ کپݨ، کیونکہ اور گھاہ کپ تے آساں تے ول کم تے ہی ونڄݨا ہوندے۔ تے انشاءاللہ تہاکوں جیویں ادھا ݙینہہ گزردے سارا حال حویلا ݙیسوں، سارا ݙینہہ ݙکھیسوں۔ تے آؤ ول پہلے چلدے آپاں گھاہ کپݨ، گھاہ مطلب واڑاں چ کرݨ، کپݨ کائنی ونڄݨا۔ ٹھیک ہے، تے آؤ ول چلدے آں دریا والی سائیڈ تے ڄلدے ہیں، تہاکوں دریا دی سیر ہی کروینے سویرے سویرے انشاءاللہ۔ لیکن پہلے ہک تساں شعر سݨسو کہ آغاز سحر کرتے ہیں نام علی کے ساتھ، آغاز سحر کرتے ہیں نام علی کے ساتھ، کہ میری شاموں کا وارث مولا حسین ہے۔ جیڑھے حسین نوں منݨ والے نا، جلدی جلدی سبسکرائب کریسن۔ تے باقی لو you تھی ڳئے، چلدے ہیں ول گھر۔ فائنلی گھم گھما کے پڄے ہیں گھاہ کپا وچ۔ سامݨے ݙٹھے واڑاں وچ وڑا ٻیٹھے، بھرا ترا کیویں لڳدا ٻیٹھے۔ اور ہیں ٹائم آپاں موجود ہیں دریائے ستلج دے نزدیک۔ اتوں پہلے جلدی جلدی پٹینے کپاہ وچ گھاہ، گھاہ پٹ ݙینا اور واڑاں وچ تے ول آپاں ڄلدے ہیں دریا دے، کیونکہ اے کم تھی ویسی۔ ول دریا دے ٹورا پھیرا لا تے ول آپاں سدھا گھر چلدوں۔ گھر ڄلدے کپڑے شپڑے چینج کر تے ول ڄلسوں کم تے۔ جیویں جیویں ادھا ݙینہہ گزرسی تہاکوں سارا اپڈیٹ ݙیسوں۔ تساں ساݙے نال رہوݨے، جلدی جلدی کرینے گھاہ۔ چیک کریو گھاہ کیویں تھیا پئے واڑاں دے وچ۔ اے گھاہ جلدی جلدی آپاں ہݨے ݙکھائے منٹاں وچ ہک بھری گھاہ دی کر ڳئی سی۔ ݙکھایا ول کیویں اے۔ فائنلی اور واپسی آ ڳئے گھم گھما تے، تہاکوں ݙکھاواں کیڑھی کیڑھی جگہ توں گھاہ پٹے اور سامݨے آپاں ہک پوری گھاہ کیتی ہے۔ چیک کرو یار، ایں جگہ تے سارا گھاہ پٹے۔ تساں پہلے وی ݙٹھا ہوسی، ہݨ وی ݙیہدے پئے ایں جگہ تے گھاہ کے۔ اے سارا کٹھا کیا پئے۔ سارا پٹ تے اور ایں جگہ تے کٹھا کر ݙتے۔ منٹاں سیکنڈاں دے وچ ایندے نال اے اوزار ہے ساݙا، ہتھیار ہے۔ اے نہ ہووے ایندے بغیر اندھارا ہے، اندھارا ہے۔ باقی بس واڑ وݙے ماشاءاللہ پٹی شٹی لڳی پئی ہے۔ تے تساں کمنٹ کر تے ݙسیسو تہاݙے کول کتھاں کتھاں کپاہ چݨی ہوئی۔ ساݙے کول تاں اے ہک پیا چݨی چکے، ݙوجھی دفعہ ول چݨیسی، تیار ہے۔ چیک کرو کپاہ پئی ہے۔ کتنے پیارے پیارے کپاہ دے ٻوٹے، ماشاءاللہ پھل وی وی آئی پی لڳا پیا علی۔ چیک کرو یار، ماشاءاللہ واڑ ہی وݙے وݙے، 6 فٹ، 6 فٹ کنوں وݙے وݙے واڑ ہن یار صاحب۔ چیک کرو، سارے واڑ ہی واڑ۔ باقی اور جلدی جلدی گھاہ کڈھینا ٻاہروں، ٻاہروں کڈھ ݙینا، ول تہاکوں دریا ڄلدے ہیں، دریا دے گھمدے ول چلدے ہیں۔ فائنلی ور گھاہ وغیرہ سارا کر تے ٻاہروں آ ڳئے۔ چیک کرو ور ݙو بھریاں پلیاں گھاہ دے کر گھدے۔ ہݨ چلدے ہیں ور دریا تے، اتھاں ڄلدے تہاکوں ݙکھیندے۔ ٹھڈی ٹھڈی ہوا ملی ہوئی ہے۔ بڑی چس آندی پئی ہے۔ چلو واہ۔ اپݨی جوار، جیڑھی آپاں کپ ویندے ہیں، ساری اپݨی جوار۔ جنتر وی، جوار وی ہے، تل وی، تے جوار وی ہے۔ جتنا 3 وگھے زمین ہے نا، ساری آپ کول ہے، آپاں واہی کھڑے ہیں۔ جوار، مکے، کیا جنتر، تل تے مونگی دال، جیکوں مانہہ دی دال آہدے، او وی واہی کھڑے۔ چیک کرو، ساری تھئی پئی ہے، لیکن انہاں کیڑا لڳے، ساری خراب تھی ڳئی۔ چیک کرو یار، اے لڳی پئی ہے، اے اور کھائیندی ہے، میں تو کھا تے ݙکھینا۔ چیک کرو۔ مزے دی ہے بس۔ تازہ تازہ پھل پٹا ہے درخت، کھاؤ تے چس چاؤ۔ باقی بس دریا دے اُتے ہیں ٹائم موجود ہاں۔ اپݨا گھر دریا دے اُتے۔ جیویں آہدے ہن نا، دریا ستلج کوں زور ہے۔ اگر زور ہوندا تاں یار میرا گھر اڄ ٻݙ ڳیا ہے۔ خیر، اللہ تعالیٰ نے ایسا نظام ݙتے کہ دریا لہہ ڳئے بالکل۔ دریا دے وچ پہلے پاݨی بہت زیادہ ہئی۔ تے ہݨ ماشاءاللہ گھٹ تھی ڳئی، ہݨ کافی سہولت تھی ڳئی ہے۔ چیک کرو، ہݨ کتنا وجہ تقریباً ادھا کلومیٹر پچھاں کھڑا، چیک کرو دریا سامݨے۔ اے دریا ہے بس۔ اے سارا دریا ہی دریا ہے، دریا ہی دریا ہے، دریا ہی دریا ہے۔ تے کیڑھا دریا ہے؟ بس دریا ستلج۔ اے تے میں کھڑا۔ 6:30 دا، کیونکہ او 5:30 بجے تک میں آیا تے نماز پڑھ تے نہیں آیا، کیونکہ سارا کوئی گرمی تھی ونڄے ٹائٹ، ایندی وجہ کہ بندہ گھر نہیں رہ سڳدا۔ سویرے سویرے کیا جی، ہوا ہݨ کھلی کھڑی ہے نا، تقریباً 10 دے نزدیک نزدیک ہوا رک ویندی ہے۔ اے ہوا دے وچ او جیڑھا بندہ کھڑا ہے، اے لکڑ میں ݙیکھ کے ابھی تقریباً جمعے آلے ݙیکھ کہ دریا فل ہوں جاڑے کھڑا ہے، اے اوندے وچ لکڑ اڄ مزے ماری وچ لکڑ چائی وچ پتے سی، مزے ماری وچ۔ ساݙے یوٹیوب چینل سبسکرائب کیتا کرو یار۔ 4000 گھنٹہ واچ ٹائم پورا کروا ݙیو، سارے کمال محبت ہوسے۔ دریا لتھا پئے، چڑھا کائنی پیا، لتھا پئے۔ پہلے چڑھدا آندا، چڑھدا اپݨے آپ سمجھ پئے ڳئے، کیونکہ پچھاں پاݨی وغیرہ کائنا ہوسی جیڑھا دریا لہہ ڳئے۔ چلدا کائنی پئے، ہک جا رکا کھڑے۔ نظام چلی پئی ہے۔ ݙکھینے تو جلدے۔ اے سامݨے پڄ آئے دریا دے اُتے۔ چیک کرو، پہلے دریا سارا، ہݨ لہہ ڳئے۔ اتنا پاݨی ہے پر اے ایندے نال لڳ ڳئے پاݨی۔ چیک کرو، ایں جگہ تے سارا پاݨی پاݨی، ایں جگہ تے سارا پاݨی ہے۔ ہݨ لہہ ڳئے، ختم تھی ڳیا۔ او کڑھا دو عوام آندی پئی ہے۔ ݙیکھی دے ور دریا۔ باقی پر اپݨے کول ٹائم گھٹ ہے، آپاں چلدے ہیں۔ اے وار کم تے ونڄݨے۔ ناشتہ کریں، ناشتہ کر تے بعد چلدے ہیں۔ کیونکہ اے ہوندی اپݨی گھر والی وردی، کم والی وردی ہوندی ہے بھائی۔ تے کم تے اتھاں کے بعد کپڑے چینج کر ݙتے۔ تے نہ کپڑے چینج کیتے تاں انہاں نال گزارا تھی۔ کہ لکڑ دا کم ہوندے، کم کیتا کھڑا۔ جیڑھے ویلے چھٹی کیتی، اوں ویلے کپڑا چھݨکا مارا، سارا بورا لہہ ڳیا۔ تے کم توں گھر آیا، پھر گھر آ تے ولدا آ ڳیا۔ چلدے ہیں ول وی، ملدے ہیں، ناشتہ کریں، ناشتہ کر تے بعد چلدے ہیں کم تے۔ 1 hour later. Finally ور تیاری شیاری کر کے کم دی تیاری کر کے تے ول کریندے پئے ناشتہ۔ میں نے ناشتہ کرݨے آ ونڄے، ساݙے تائیں نال ساتھ نے ناشتہ کری پر آؤ۔ بسم اللہ، ناشتے چ ہے کیا؟ ایں ٹائم جو ناشتے چ ہے پراٹھا تے گوبھی۔ تے جلدی جلدی کریندے ہیں ناشتہ، ناشتہ کر کے بعد چلدے ہیں آپاں۔ اتنے آج تک کھیلے اور لودھراں اچ کم چلدا پئے اور میں رہندا پیا بہاولپور تے لودھراں دے درمیان وچ۔ تے چلدے ہیں لودھراں، اور ݙکھیندے کم۔ تے میرے نال آوے۔ جی میں آپ دا بھی بس سارا آ گیا۔ تے او جگہ ہی ݙکھیندے جتھاں کم کریندے پئے، اور میرے جان کم کریندے پئے، اور بڑا ہی مشہور جگہ ہے جتھاں کم کریندے پئے، رات والا۔ اور کریندے ناشتہ شروع۔ بسم اللہ کر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ تیرا آسرا۔ کھاندے تاں حضور تے کلے کلے۔ 1 hour later. Finally اور گھم گھما کے پہنچ آئے اساں کم تے۔ تے استاد میرا سامݨے، میرے کولوں پہلے آیا کھڑے، سکندر وی تے استاد عمران وی سامݨے پلیاں کوں لڳے پئن۔ ادھا کم کیا ہے تہاکوں ݙسینے، او وی ریگولر۔ استاد جی، کیا حال ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ شکر ہے۔ مزے ہن؟ لڳے پئے ہوئے کم تے؟ سارے کنوں پہلے آئے کھڑے بابا۔ پر اے والی الماڑی ہے جو استاد راہیں دے پلے لیسن سارے۔ اے الماڑی دے اور اے سارے۔ تے اور اساں جیڑھا کم کرنے، سارا کم ہے کچن۔ باقی اور پالشاں دے نال سارے آئے ہوئے۔ ایک مین گیٹ ہے کوٹھی دے سامݨے، جیڑھا انٹر تھیو۔ تے اے سامݨے اور بیڈ ہی تیار تھیا کھڑے۔ اے والا سامݨے بیڈ تیار تھیا کھڑے اور تے ایݙے وی الماڑی تیار تھئی کھڑی ہے، صرف ہینڈل لاوݨے بس۔ اے سامݨے الماڑی تیار ہے اور چیک کرو، صرف ایندے ہینڈل لاوݨے، چھت تیکر الماڑی ہے اور۔ تے باقی اور اساں کیڑھا کم کرݨا ہوتا وہ کہنے کہ اساں ہی ٹائم کم سٹارٹ کرنے۔ اے والا تیرے سامݨے کچن دا ہے، چیک کرو یار، سامݨے کچن بݨدا پئے یار۔ اے کل اتھاں تک کم کھڑا ڳیا سے، فریم لا ڳیا سے اور ہک واجے والے پیس سارے کٹے پئن۔ ایک ایک پیس چیندے ویسے تے چڑھے نہیں۔ تے نوید آیا ڳیا نہیں، ہݨ آ ویندے نوید، تے ول آپاں کم سٹارٹ کریں۔ تے تہاکوں نال دے نال ݙکھائی رکھساں۔ باقی اور پالش والے دی فنشنگ چیک کرو۔ اے ظالم ہے چکاٹا، اے سکندر ہی ودے اور۔ ہاں سکندر، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک، طبیعت ٹھیک ہے؟ ٹھیک۔ اے اور علی ساݙا شاگرد ہے، نواں نواں تیار تھیا تے پٹکا تیار تھی ویسی، اے وی کجھ ڳیا کجھ۔ اے سعد عمران دا بیٹا ہے چھوٹا، وݙا سارا ہے۔ تے باقی تک کوٹھی دا وزٹ ݙوپہاراں کوں کرویساں۔ پوری کوٹھی دا وزٹ کرویساں۔ کتھاں کتھاں الماڑیاں بݨائن، کتھاں کتھاں کینی بݨائن۔ سارا ݙکھیساں، تساں ساݙے نال رہوݨے، ولاگ انجوائے۔ فائنلی اور ݙوپہاراں دی چھٹی کیتی، چھٹی کرݨ دے بعد روٹی وغیرہ کھا گھدی، کھا کے استاد ستا پئے سامݨے، ریسٹ کریندا پئے، سارے ریسٹ کر کر تے شاپر ہوئے پئے۔ ہݨ کریندے کم استاد۔ سکندر ہی ودے تھی، ایݙو کھیݙدا ودے، کھلدا ودے۔ باقی اور کہندے ہو تو کہ انہاں دے پیس کینے سے لائے، کیونکہ تھوڑے جے لائے سے، ٹھیکیدار صاحب the order ہے کہ نہیں لاؤ۔ تساں الماڑی دے پلے لاؤ۔ باقی اور دراز تیار کیتے، چیک کرو یار۔ اے سارے دراز ترے بݨا گھدے۔ بݨاوݨ توں بعد ہݨ ݙوپہر چھٹی تھی ڳئی ختم، تے ول کریندے اڳاں کنٹینیو کم۔ شام کوں جیڑھا جیڑھا کم۔ کیویں ملک؟ میں ٹھیک۔ Later. Finally ور آ ڳیا واپسی، تقریباً 5:30 the time تھیندا پئے، چھٹی کیتی کھڑا تے ور تہاݙے سامݨے سویرے تہاکوں الماڑی ݙکھائی ہئی، تے ہݨ ہی ݙیکھو یار، چیک کرو، پلے وغیرہ لڳ ڳئے سارے، تلے والے سارے لڳ ڳئے تے اُتے والے لڳ ڳئے ترے پلے۔ باقی سکندر تے استاد نوید سارے چھٹی کیتی کھڑے تے ہݨ ویندے پئے ور گھر۔ جی، جی۔ تے استاد نوید پلے جڑیندا پئے سارے۔ استاد نوید جڑیندا پئے نا پلے سارے۔ جلوں چھٹی کیتی کھڑے وے، کپڑے کھولو، کپڑے ݙیکھ ٻدھی کھڑے، استاد عمران تلے سݙیندا کھڑے۔ او سامݨے موٹر سائیکل تیار کیتی کھڑے، او کھڑے۔ تے باقی ور سکندر تے ویندے پئن، تے اساں ہی ویندے پئے۔ اور اڄ دے ولاگ دا کریندے پئے اینڈ۔ زندگی رہی تاں ول ملسوں نیکسٹ ولاگ وچ۔ تے سارے جنہاں جنہاں میرا یوٹیوب چینل سبسکرائب کرے، میرا جلدی میرے سبسکرائب، تاکہ ساری نویں آوݨ ویڈیو تہاݙے تک منٹاں وچ پہنچ جاوے۔ ملسوں کل دے ولاگ وچ۔ اڄ دے ولاگ کوں اتھائیں کرنے اینڈ۔